un grand N. C'est un ensemble des nombres entiers naturels. يعني الأعداد الصحيحة الطبيعية. شنو هي الأعداد الصحيحة الطبيعية؟ les nombres يعني nombres entiers naturels s'écrit égal 0, 1, 2, 3 et ainsi de suite jusqu'à l'infini. يعني أن المجموعة n تساوي 0 1 2 3 4 إلى ما لا نهاية. Grand N étoile, c'est un ensemble des entiers naturels, naturels non nuls. C'est-à-dire يعني هما الأعداد الصحيحة الطبيعة غير المنعدمة. يعني تكتب على شكل يعني n étoile égale 1 2 3 jusqu'à l'infini. يعني شنو الفرق ما بين grand n égale 0 إذا الفرق هو أن هنا كاين 0 وهنا ما كاينش صفر. إذا n étoile دائما أي حاجة فيها مجموعة كتكون فيها نجمة ما كيكونش فيها الصفر. 2 les diviseurs et les multiples. Diviseurs et les multiples. A égale A appartenant à n يعني A يعني A تنتمي إلى المجموعة n. B appartenant à n étoile c'est-à-dire يعني ما يكونش فيها الزيرو يعني أعداد جميع الأعداد الصحيحة الطبيعية الغير المنعدمة. K appartenant à n. Si A égale à K fois B, on dit que A est un multiple de B. Et B est un diviseur de A. Exemple. « 24 égale à 8 fois 3. On dit que 24 est un multiple de 8. Et 8 est un diviseur de 24. Remarque. 0 est un multiple de tout, est un multiple de tous les nombres entiers naturels, de tous les nombres entiers naturels. يعني صفر يعني مضاعف لجميع الأعداد الصحيحة الطبيعية. Troisièmement, la parité. La parité d'un entier يعني زوجيات ديال شي عدد كما كان يعني غنشوفوا واش عدد زوجي ولا فردي يعني pair ou impair. Petit a, on dit que un nombre pair s'il est un multiple de 2. En général,
un nombre pair, s'écrit يعني n égale à 2k avec k appartenant à n. يعني بصفة عامة أي عدد زوجي يكتب على شكل n كتساوي جوج ك كعدد صحيح طبيعي كما بغا يكون. vingt-quatre c'est un nombre pair. Au nombre pair c'est-à-dire يعني 2 fois 12. إذا أي عدد يكتب على شكل جوج في وهذاك العدد كيكون un nombre pair. Donc يعني 24 est un nombre pair. Petit b, on dit qu'un nombre impair, يعني عدد فردي impair يعني عدد فردي si son nombre d'unités, si son nombre d'unités يعني العدد ديال الوحدات ديالو si son nombre d'unités i 1 3 5 7 et 9 يعني اي عدد ينتهي يعني اي عدد الوحدات ديالو يكون اما 1 3 5 7 ولا 7 اذا نومبر امبير. اكزامبل 117 يعني لو نومبر دينيتي عندنا هنايا 7 دونك 7 est un nombre pair donc 117 est un nombre impair يعني عدد فردي. En général, un nombre يعني si n égale يعني un nombre impair c'est-à-dire يعني n égale à 2k plus 1 avec k appartenant à n يعني أي عدد فردي يكتب على شكل n égale à 2k plus 1 2k plus 1. Exemple مثلا عاد ناخذ 113 اذا هنا 113 غنحيدو واحد غتبقى لي 112 بلس 1. 112 يعني غاسي نحاول كيفاش نضرب 2 فوا شي حاجه تعطيني 112 يعني 2 فوا 66 بلس 1 اذا تكتب على شكل 2 و ك هي 66 بلس 1 سيتادير ك هنا هي 66 دونك تكتب لي على 2 ك بلس 1 دونك 113 اي امبير. واحد يعني دائما عندنا كان عندنا ان نومبر بير بلس ان نومبر بير بلس او موان. تقدر تكون عندي يعني عدد زوجي ناقص عدد زوجي او لا عدد زوجي زائد عدد زوجي دائما كيعطيني ان نومبر بير بلس او موان ان نومبر امبير يعني عدد زوجي زائد او لا ناقص عدد فردي كيعطيني دائما امبير. impair plus au moins impair يعني عدد فردي زائد او لا ناقص عدد فردي يعني بيناتهم كيعطيني pair يعني عدد زوجي. un nombre pair fois nombre pair كيعطيني un nombre pair. pair fois fois impair égale à pair c'est-à-dire يعني عدد زوجي إذا ضربناه في عدد فردي دائما عدد زوجي يعني un nombre impair fois un nombre impair كيعطيني impair
يعني أي عدد فردي مضروب في عدد فردي كيعطينا عدد فردي. يعني ان نومبر بار على بويسونس ان كما كان يعني عدد زوجي، يعني أس ان دائما كيعطيني عدد زوجي يعني بار. و ان بار على بويسونس ان دائما ان بار كيعطيني عدد فردي. اذا عدد فردي اس اي عدد كما بغى يكون هذاك العدد كيعطيني دائما عدد فردي. اي ان بلس ان يعني ان بلس 1 سي دو نومبر كونسيكوتيف. سيتادير شنو نومبر دو كونسيكوتيف؟ يعني عددين متتابعان. اذا ان بلس 1 دو نومبر consécutifs. Leur produit est un nombre pair. C'est-à-dire, yani n fois n plus 1 égale un nombre pair. Au nombre pair qui s'écrit comme يعني 2K avec K appartenant à N. C'est-à-dire يعني K تنتمي إلى N يعني كسب. إذا دائما N في N زائد 1 اللي كان عددين متتابعين الجداء ديالهم دائما عدد زوجي. يعني étudier la parité des nombres suivants. يعني اشنو كان يعني ادرس زوجية الأعداد. شنو هي زوجية؟ يقدر يكون فردي يقدر يكون زوجي يعني pair ou impair. Premier exemple, si A égale 4n au carré plus 4n plus 1 هذه غنشوفوا واش pair ou impair يعني زوجي او لا فردي. شنو كنحاولوا دائما نخرجوا دو فوا شي حاجه. يعني هنا عندي هنايا 4 سي ان ملتيبل دو 2 دونك غنديروا 2 فوا 2n au carré plus 4 هي 2 fois 2n plus 1 ما عندوش un multiple de 2 دونك عندي انا 2 هنا و 2 هنا on factorise par 2 2 facteur de 2n au carré plus 2n plus 1 donc on va donner يعني 2n au carré 1k c'est-à-dire 2k plus 1 avec k égale le nombre هذا 2n au carré plus 2n. Donc, il s'écrit 2k plus 1. C'est-à-dire 2k plus 1, donc c'est un nombre impair. Donc A est un nombre impair. C'est-à-dire il y a un عدد فردي. Exemple 2. P égale n au carré plus 11n plus 18. n au carré, c'est-à-dire n au carré plus, on décompose par n, 11n, n plus 10n plus 18. n plus n, c'est-à-dire n facteur de n plus 1. Elle dit c'est 2 fois 5n. Plus, elle dit 2 fois 9. On a n, facteur de n plus 1. n et n plus 1, deux nombres consécutifs. C'est-à-dire il y a n et n plus 1, deux nombres consécutifs. Leur produit est un nombre pair. C'est-à-dire, n plus 1 égale à 2k, avec k appartenant à n. C'est-à-dire n. شنو كتعني هنا؟ يعني ان n و n زائد 1 عددان متتابعان يعني كيمتابعان. ماشي بحال غناخذوا 3 4 5
6 أو 12 13 يعني عددين متتابعين ان بلس ان، يعني عددين متتابعين يعني جداؤهما يعني البرودوي يعني جداؤهما دائما عدد زوجي، يعني il s'écrit comme n1 plus 1 il s'écrit 2k. Donc d'où b égale n1 plus 1 غناخذوها هي 2k 2 plus 2 fois 5 n plus 2 fois 9. Donc on a 2 2 2, c'est-à-dire يعني factorisation par 2. On obtient k plus 5 n plus 9. On donne k' égale à k plus 5n plus 9. C'est-à-dire يعني 2 la quantité كاملة هي k'. Donc 2k' أي حاجة كتب 2k' c'est un nombre pair. Donc B est un nombre pair. Égale 3 à la puissance 2020 plus 4 2021. هذا النمبر سي يعني النمبر سي باش نعرفوا واش ان بير ولا ان بير. دونك حنا لا باز دو سيت écriture لا باز سي 3. 3 سي ان نمبر ان بير، واخا يكون عنده يعني ليكسبوزون يعني الاس ديالو واخا يكون فردي ولا زوجي، دائما اي عدد ان بير على البويسونس كيعطينا ان نمبر ان بير. و 4 على البويسونس هذا 4 est un donc 3 un pair, c'est-à-dire 3 2020 est un nombre impair. Est un nombre impair. 4 c'est un nombre pair يعني عدد زوجي. 4 2021 c'est un nombre pair. Donc la somme de nombre pair plus un nombre impair, toujours un nombre impair. Donc C est un nombre impair. يعني أي عدد زوجي زائد عدد فردي كيعطينا ديما عدد فردي، يعني أن C إذن عدد فردي. de divisibilité. Un nombre entier naturel entier naturel est divisible par des nombres comme suit, c'est-à-dire premièrement la divisibilité par 2، يعني أي عدد اللي كيتقسم على جوج كيفاش خصو يكون، يعني الخصائص كيفاش غادي يكون. La divisibilité par 2 si le chiffre d'unité est pair. Par exemple 24 1220 par exemple، يعني هاد الاعداد كامله يعني عندنا 4 عدد زوجي، اذا 24 كتقسم على جوج عندنا 1120، يعني عندنا في الاخر صفر يعني ليميتي يعني الوحده صفر، يعني كيتقسم على جوج. هاد الاعداد كيتقسموا على جوج. لا ديفيزيبيليتي بار دوزيامون لا ديفيزيبيليتي بار 3، يعني شنو الاعداد اللي كيتقسموا على 3. سي لا سوم dans ce cas si la somme des chiffres est divisible par 3، يعني أي عدد يعني كنشدو يعني واش كيتقسم على 3 كنشوفوا له المجموع ديال الأرقام ديالو، يعني واش كيتقسم على 3 ولا لا. إكزامبل
اكزومبل 3462. غنشدو هذا الرقم اصلا نشوفوه واش يعني كيتقسم على 3. اش كنديرو؟ كنشوفو لي لا سوم دي شيفر. شنو لا سوم دي شيفر؟ سيتادير 3 بلس 4 بلس 6 بلس 2. 3 4 6 7 بلس 6 سي 13 بلس 2 سي 15. 15 est divisible par 3 يعني 15 كتقبل القسمة على 3. c'est-à-dire يعني 3462 divisé par 3 on obtient 1154 par 4 يعني أي رقم كتقبل القسمة على 4. شنو خاص يكون عندي هنايا؟ si le chiffre d'unité et le chiffre de dizaine يعني le chiffre d'unité et le chiffre de dizaine est divisible par 4. est divisible par 4. شنو كتعني؟ يعني ان اي عدد يقبل القسمه على 4 كنشوفوها يعني الوحدات والعشرات ونشوفوا واش كيتقسم، يعني واش كيتقسم على 4 ولا لا. ناخذ اكزامبل. اكزامبل 224. هنا في هذه الحاله اش كناخذوا؟ ما ناخذش الرقم جوج، ناخذوا هذا الرقم هذا جوج لونيتي و ديزين، يعني هذا الرقم جوج. 24 يديفيزي بار 4 يعني كتقبل القسمه على 4، يعني كنقولوا 4 في 6 اذا هي 24. اذا كيقبل القسمه هذا اذا 224 يديفيزيبل بار 4. دونك 224 يديفيزيبل par 4. Si on divise par 4 égale à 56. La division par 5 يعني أي nombre كيفاش admis يعني la division par 5 شنو الخصائص ديال les caractéristiques ديالو. Si le chiffre dans ce cas si le chiffre d'unité et 0 ou 5 يعني نشوفوا اي رقم كيتقبل القسمه على 5 كنشوفوا رقم الوحدات ديالو اما يكون 0 او لا 5، يعني يكون اما 0 ولا 5. اذا اي عدد. cinquièmement la divisibilité par 9 يعني اي nombre divisible يعني par 9. Si la somme des chiffres est divisible par 9 est divisible par 9. Par exemple 7281. خصني نشوف هذا الرقم واش كيقبل القسمه على 9 او لا. يعني اشنو غادي نشوف هنا؟ يعني لا سوم دي شيفر ديفيزي بار 9، يعني غنشوفوا مجموع الارقام ديالو واش كيقبلوا القسمه. اذا باش نجمع الارقام غنجمع 7 بلس 2 بلس 8 بلس 1 ايغال 7 بلس 2 سي 9 9 plus 1 c'est 10 et 8 18. Donc 18 est un multiple de 9, c'est-à-dire il est divisible par 9. يعني 18 كتقبل القسمة على 9. Donc يعني 7281 divisé par 9 égale 809. Naturel. Si l'admis il dit premier s'il admet exactement deux diviseurs 1 et lui-même. شنو يعني أي عدد صحيح طبيعي يسمى يعني عدد أولي هو الذي يقبل القسمة على نفسه وعلى الواحد، ما يقبلش القسمة على شي عدد آخر من غير نفسه للواحد. يعني هذا هو العدد الأولي. c'est un nombre premier. Par exemple 5 est un nombre premier. 5 est un nombre premier.
un nombre premier. Car 5, il divise par 1 et il divise par, par lui-même, c'est-à-dire par 5. Il n'admet pas un autre diviseur. Si on 4 n'est pas un nombre premier. Car 4, il a un diviseur 2, il est divisible par 4, il est divisible et divisible par 2. وحنا قلنا اي عدد عوالي هو يقبل القسمه على نفسه ولا الواحد، ولكن هاد 4 يعني كيقبل القسمه على الجوج على واحد ولا 4. اذا 4 ليس عددا اوليا. remarque. Un n'est pas un nombre premier, car il n'admet qu'un seul diviseur. يعني أن الواحد ليس عددا أوليا. علاش؟ لأن كيقبل القسمة على واحد، يعني على نفسه، ما كيبقاش قسمة، يعني ماشي بحال 5 قلنا كيقبل على 5 وعلى الواحد. إذا خاصو 2 ديفيزور lui même et par هذا par 1. 2 est un nombre premier. est un nombre يعني عدد أولي. هو لو سول، يعني هو الوحيد لعدد زوجي من غير الاعداد الاخرين. يعني الاعداد الاوليه دائما كتكون اعداد فرديه من غير الجوج. اذا 2 est le seul nombre premier et pair. Nombre premier sont impairs. Petit a, c'est-à-dire si on prend 24 par exemple, égale 24 égale 8 fois 3. 8. On dit que 8, ce n'est pas un nombre premier, car il divise par 4, par 2, et par 8 et par 1. 3 c'est un nombre premier. إذا 3 غنخليوها. 8 غادي décomposer par 2 fois 2 fois 2, c'est-à-dire 2 fois 2, 4 fois 2, c'est 8. Donc 2 fois 2, شحال عندنا من مرة كتكرر؟ 3. إذا égal à 2 à la puissance 3 fois 3. Donc on a décomposé 24 en facteur premier. إلى عوامل أولية. يعني كاين جوج عامل أول، يعني عدد أولي وثلاثة عدد أولي. de la technique de la décomposition. يعني تقنية التفكيك en facteur premier, c'est-à-dire la technique de la décomposition en facteur premier. On prend un exemple, 68. Comment on divise يعني en facteur premier décomposé 168؟ كنديروا يعني لا تكنيك هذه التقنيه هذه كنبدا دائما بالاعداد الاوليه. شنو هما الاعداد؟ قلنا الاعداد الاوليه 2 4 6، يعني 2 3 5 7 الى اخره. اذا غنقسم اول عدد غنقسمو على 2. شنو هما الاعداد الاوليه؟ قلنا خاص يكون هذه 2 و3 5 7 11 الى اخره. يعني هادو كاملين هادو اعداد اوليه، سون دي نومبر بروميي. كنبداو باول واحد، واخا يكون كيتقسم على 3 خصني نبدا بالصغير عاد نتم غادي. اذا 168 غادي نديفيزيها بار 2 اون اوبتيان 84. يعني لو ريزيلتا كنحطوها هنا
يعني النتيجه كنحطوها 84 ال ديفي باغ 2 كيعطيني 42 يعني الريزلتا ديالها 42 كان ديفيزي باغ 2 on obtient 21. اذا 21 ما كتقدرش تقسمها على جوج، دونك غادي نمشيو لحداها 3. اذا 21 كتقسم على 3، اذا نوبتيان 21 باغ 7. 7 يعني ما غتقسمش على 3 ولكن غتقسم على 7 على المهم تنوصلوا الان. دونك 168 ايغال 2 كتكرر هنا عندنا 3 المرات، سيتادير هي 2 على بويسونس 3 فوا 3 فوا 7 petit a PGCD. On peut prendre un exemple 12 يعني اللي دي 12 شنو هما دي 12 يعني لي ديفيزور دو 12. لي ديفيزور دو 12 ولا كنقولوا قواسم العدد 12. القواسم العدد يعني 12 لي ديفيزور هنا سون 1 يعني ديما اي عدد كيتقبل القسمه على 1 جوج 3 4 و6 و12 يعني هادو هما القواسم العدد 12. ديفيزور دو 15 100 1 توجور 1 كيكون 3 5 و 15 يعني هادو هما القواسم العدد هذا. باش نشوفوا يعني لو بي جي سي دي دو 12 يعني بي جي سي دي ديال 12 و 15 اش كناخذوا يعني اشنو هو الاعداد يعني هاد لي ديفيزور لي كومان. شنو هي كومان؟ يعني مشتركه بين العددين 12 و 15. المشتركه بيناتهم هو الاصغر فيهم، هما كاين غيكونوا بزاف ولكن الاصغر فيهم شنو هو؟ عندي هنا 3 وهنا 3، اذا هذا هو الصغير. كاين نلقاو مثلا 30 ولا شي 36 ولا شي حاجه، اذا هنا عندي 3 هو الاعداد الاول اللي غادي نلقاوه في القواسم، اذا هذاك هو لو بي جي سي دي دو 12 et 15 دونك ايكال 3 دو 12 سيتادير ملتيبل دو 12. ملتيبل هي المضاعفات للعدد 12. شنو هما المضاعفات؟ كنبداو دائما بزيرو زيرو حيت كنضربوا 12 في زيرو كيعطينا زيرو، اذا كاين زيرو وكاين 12. اي عدد كيتضرب في شي عدد هذا كيعطيني يعني 12 في 1، 12 في 2 يعني 24، 12 في 3 36، 12 في 4 48، نقدروا نقولوا 12 48 يعني 60 72 الى اخره. لي ملتيبل دو 8 شنو هما؟ يعني زيرو دائما زيرو، 8 كنتم غادي ب 8 8 في 1 8 في 2 يعني 16 24 يعني 24 32 40 48 وهي دو 12 سيتادير ملتيبل دو 12. ملتيبل هي المضاعفات للعدد 12. شنو هما المضاعفات؟ كنبداو دائما بزيرو زيرو حيت كنضربوا 12 في زيرو كيعطينا زيرو، اذا كاين زيرو وكاين 12. اي عدد كيتضرب في شي عدد هذا كيعطيني يعني 12 في 1، 12 في 2 يعني 24، 12 في 3 36، 12 في 4 48، نقدروا نقولوا 12 في 48 يعني 60 72 الى اخره. لي ملتيبل دو 8 شنو هما؟ يعني زيرو دائما زيرو، 8 كنتم غادي ب 8 8 في 1 8 في 2 يعني 16 24 يعني 24 32 40 48 وهي exemple déterminer PGCD de 168 160 et PPCM 168 et 160. Pour déterminer le PGCD et le PPCM, on va décomposer 168 et 160 en facteurs premiers. يعني خاصنا نديرو التفكيك العددين هادو الى عوامل اوليه. يعني 168 on
va diviser par 2, on obtient 84. On divise par 2, on obtient 41. On divise par 2, on obtient 21. On divise par 3, on obtient 7. On divise par 7 égale à 1. Donc, 168 égale 2 à la puissance 3 fois 3 fois 7. Et le nombre 160. On va décomposer par 2, on obtient 80. 2, 40. 2, 20. 2, 10. 2, 5 et 5 égale à 1. Donc, 160 égale à 1, 2, 3, 4, 5, yani 2 à la puissance 5 fois 5. Donc, le PGCD entre 168 et 160 égale. شنو كناخذوا؟ الأعداد المشتركة فقط، المشتركة ما بين 160 ولكن مرفوعة بأصغر أس، ولكن المشتركه فقط. اذا المشتركه عندي هنا 2 على بويسونس 3 وكاين 2 على بويسونس 5. شكون اللي عندي الاس ديالها صغير؟ هو 2 على بويسونس، دونك ايكال 2 على بويسونس 3. 3 ما كاينش هنا، ما ناخذهاش. 7 ما كاينش، اذا ناخذوها على المشترك بي جي سي دي، كناخذوها الاعداد المشتركه ولكن مرفوعه باصغر اس. 2 على بويسونس 3 c'est-à-dire 8. PPCM entre 168 et 160. هنا في هاد بي بي سي ام اشنو كناخذوا؟ كناخذوا الاعداد المشتركه ما بين العددين وحتى الغير المشتركه. اذا الاعداد المشتركه مرفوعه باكبر اس. نبداو ب 2 على بويسونس 3، هنا 2 على بويسونس، دونك غناخذوا 2 على بويسونس 5، كناخذوا اكبر اس بيناتهم. واخا 3 ما عنديش هنا حتى هي غناخذها. 7 ما عنديش هنا حتى هي غناخذها، ولكن باش ناخذوا بالترتيب ناخذوا الخمسه هي الاولى ونديروا 7. اذا هذا العدد كامل ممكن لا بغيتو تخرجوه بالحساب ماشي اشكال.